تەبعەن ئەمڕۆ ئێمە لێرەین ئەم عەرزە ئەم عەرزە با باسێکتان بۆ بکەم. خانەقین خانەقین پێ ئەڵێن نازناوی نازناوی خانەقین شاری شەهیدانە. لە پێناوی ئەم شارە هەزار گەنجمان کردووە بە قوربانی. ئەم هەرایە ئەیبینن ئەمە تەجاوزەیە. من برام شەهیدە ئرهاب نییە. من خۆشک حوسێن مەنسوورم. من خۆشک حوسێن مەنسوورم. من خۆشک حوسێن مەنسوورم. نا من خۆشک حوسێن مەنسوورم. حوسێن مەنسوور دزە حوسێن مەنسوور ئرهاب دزە. ئەبەدەن تەحەداکەم. تەحەداکەم. من خۆشک حوسێن مەنسوورم. ئەگە دینارێک دیرم مەتری زەوی دیرم دەستەوێ ناچم. حمايات وينكم حمايات؟ تعال يا طوارئ تعال تعال حبيبي تعال طوارئ يلا حبيبي طوارئ يلا بسرعة يلا. ئەوەتا ڕووداو بیبینە هاتووین. ئەمە کابرایەک هاتووە من لە ڕووداو چەند جار باسم کردووە ئەڵێ ئەم عەرزانەم کڕیوە چەند هەزار کەس لێرە هەیە ئەڵێ ئەبێ هەموو لادێکان بڕوخێنم. سەدام سەدام سەوقی خەڵکی کرد. ئەوەتا جاشەتینەوە تازە بەداخەوە. ئەوە ئەوە حاڵی خانەقینە. دولة العراق وين رئيس وزراء دولة العراق؟ العراق العظيم. احنا تجاوز بمدينة خانقين ما نقدر نشيل. شوف الوضعية، خلي رئيس الوزراء يشوف الوضع كله بعينه. أتمنى رئيس الوزراء، وزير الداخلية، وزير الدفاع، رئيس الحشد الشعبي، خلي يشوفون الوضع كله بعينهم، يشوفون وضعية الخانقين. يا سيارتكم. بس ارهابي قسن يكد ليلى. وخوى شهيد اه بس جواب سكت بس ما ارهابية انت ارهابية. ارقام شوف ارهابية. ما قبول يكي من بزا من نانو ما مشتا ما مشتا. تقسيم تقسيم خانقين عمارة خانقين كيف خينية بس أربط خينية. سمركم بجنا بالي وجه سكار مني. تو بس قساي من جنبتي قساي من جنبتي قساي من جنبتي بالدفاع لبانتك قساي من بجنب تو حق ديري باي هرشة بيشيت بس ارهاب ممنوعة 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 ارهاب قبول يكينا باو ناو ما مسال سوزان. وقور حسين وقور حسين ارهابية هوسان بلا شاربان مهدوية ارهابية. ما مسال سوزان ما مسال سوزان سنة زوجة خود زاني سنة زوجة جديدة. قسمك وحق بس وحق قسمك. تو مجمعة حي صناعية دي سيما تشكيمنا يعني دي بس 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 كرب خلق فقير انا وحي صناعية. والله هركي فقيرة هركي فقيرة هركي فقيرة من اللي جاي من الله هركي فقيرة ست سوزان هركي فقيرة من اللي جاي باغم قصكم بس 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 اه كيف قسمك؟ اه دكان ده دكان ده ما فيه كرم خير بك خينا خزانه ودكانك خوي جناح دريكا جناحه من دكان اي خوي ذاك مدري زوينه بس فقيره كان واجب سر شان ما مستسلمية كلا فقيرة بس اجازه بفيم اجازه بفيم والله نروح انترتك اجازه بفيم 100 كيلو بدبخت غانم اجازه بفيم اجازه بفيم ما مسا سوزان معي تاكسيه ديرم عشت دباني كل مخاوات شوار كرم نه كردستان تعيين بكرديا نه عربستان يعني تم ممنون نه من ممنون ميسا واجب سرشان بس اجازه بفيم تاكسي هم فروشمي بدل ما بفهم ايجار ليرة بودم منطقين نموذجيك ليرة اولا مفروضة جامعي بكره. تمثال راح حسين منصور بكريك راح حازم رجي مجمع سكني كريان مخالفة هذه تشتاش قبول كردم عقد 25 مخاون زي مخاون ملك شايم. بس باي باي بس باي كي وكي ما كار كان خانقين. اكو مجال شويه صدق كذا شويه اكو مجال. مو دابوينا. ماموسا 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 تو هاتي سبكت بس نشو قصي خود نكيدو بتشين بس تاكسول دوم كمان اي يك دخل اجازه بس بابش تبابش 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 قاي ناكل لا تدع هايدا لو كل شال خود كسع داني ناكل. دانشين دانشين دانشين.